الجاهد نفس المظلوم حتى تسكن أرضك وتمضي فيها طويلا. وصل على محمد وآل محمد وعجل فرجك آل محمد۔ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائی نہیں، اگر دل گھر خدا دا ہے تاں اوں گھر وچ خدا کائی نہیں۔ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائی نہیں، اگر دل گھر خدا دا ہے تاں اوں گھر وچ خدا کائی نہیں۔ اور کریں کوشش بچیں بغض علی والی بیماری توں۔ خدا دے ایں جہان اندر ایں وائرس دی دوا کائی نہیں۔ خدا دے ایں جہان اندر ایں وائرس دی دوا کائی نہیں۔ اور علی دے عشق وچ، علی دے عشق وچ اساں تاں ٻناں پا چھوڑے۔ جے پیو منکر ہے پیو کائی نہیں، جے ماء منکر ہے ماء کائی نہیں۔ ہک صلوات بآواز بلند پڑھو۔ اہتمام قبول ہووے۔ امام حسین دے ذاکراں دی نوکری قبول ہووے۔ او جائیں وسن جتھاں آل محمد دا تذکرہ ہوندے، او لوگ وسدے رہن جیڑھے بادشاہ دا ذکر کرن۔ اجازت ہووے، کجھ لمحے میں اوں لجپال دا تذکرہ کراں جیندی جاگیر اچ ݙینہہ ابھردے ہی ہے تے لہندے ہی۔ نعرے دا جواب تھوڑے مومناں ݙتا ہے۔ گزارش ہے کہ نعرہ حیدری ہر وقت لگاتے رہیے۔ نعرہ حیدری ہر وقت لگاتے رہیے۔ کیوں؟ کچھ تو ایسے ہیں جو نعروں سے ہی مر جاتے ہیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أنبيائه ورسله أجمعين. صلوات. الصلاة والسلام على أمير المؤمنين وإمام المتقين علي ولي الله. صلوات. کہا بہلول سے، ہک ݙو قطعے سݨو، اوندے وچ موضوع منتخب کروں تے قصیدے تے پہنچوں۔ کہا بہلول سے ایک نامراد ملا نے، وہاں کی چیز یہاں بیچو، قاعدہ کیا ہے؟ مولوی چکر ٻہوں وݙا ݙتا ہے۔ او آکھے بھئی اے جنت عرشاں دی چیز ہئی۔ ہک تاں مٹی تے ٻہہ کے ویچی ویندے تے وت مل وی مٹی آلا رکھے۔ وہاں کی چیز یہاں بیچو، قاعدہ کیا ہے؟ ملنگ بولا، اگر اتنا بھی اختیار نہ ہو، در بتول پہ جھکنے کا فائدہ کیا؟ تے بدلے چ ہور رباعی پڑھ۔ سلام اللہ علیہا دے جمیع دشمنیں تے لعنت۔ اس دے بدلے دے وچ سائیں منظور ہک رباعی پڑھ ݙیندے۔ عجب مفتی ہے۔ ڳالھ اتھائیں کھڑی ہے، موضوع اوہی ہے۔ عجب مفتی ہے، سوال کرتا ہے طنز میں ڈھل کر۔ تولی کس کو کہتے ہیں، تبری کس کو کہتے ہیں؟ ہݨ وت اوں طریقہ کار تبدیل کیتا۔ اوں آکھیا، اچھا، اوں ڳالھ کوں رہݨ ݙے۔ ہݨ توں میکوں اے ݙس کہ تولی کس کوں آہدن، تبری کس کوں آہدن؟ تے اوں آکھیا بھئی توں سمندر کوں ایویں کوزے اچ بند کر، جیویں سوال ݙو لائناں دے وچ ہے، اڳوں جواب وی ݙو لائناں اچ ہے۔ تولی کس کو کہتے ہیں؟ تبری کس کو کہتے ہیں؟ بابا جی ملنگ دی واری آئی۔ اوں جواب ݙتا ہے۔ تے جواب کیویں ݙتا ہے؟ وہاں کعبے کے چکر اور یہاں شیطان پہ پتھر۔ ٻول یار۔ وہاں کعبے کے چکر اور یہاں شیطان پہ پتھر۔ تولی اس کو کہتے ہیں، تبری اس کو کہتے ہیں۔ بس قصیدہ۔ بسم اللہ۔ قصیدہ۔ نبی تھے علی کو ولی کہنے والے، نبی تھے علی کو ولی کہنے والے، اور ولی بن گئے یا علی کہنے والے۔ مل کے، مل کے حیدری۔ واقعہ ہک سخی دا پڑھداں۔ واقعہ ہک سخی دا پڑھداں، ولی تے ابن ولی دا پڑھداں۔ ایمان تازہ کرݨ دے کیتے قصیدہ مرشد علی دا پڑھداں۔ عرض کیتے کوئی وی نہیں سمجھیا۔ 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 اچھا۔ شیعاں دے پیر نوں دنیا جا ویکھیا، کہیں بندہ آکھیا، کہیں آکھیا خدا، اے کوئی وی نہیں سمجھیا۔ سلامت رہویں۔ تیرے ویہڑے وسدے رہون، تیرے ویہڑے وسدے رہون۔ ہک نثر دی ذاکری دا بے بدل ذاکر، جنہاں میݙے بعد پڑھݨا ہے۔ میں ہݨ ساریاں تشریحاں چھوڑی وینداں تے ٹائم پیا بچائیں۔ سینئر ذاکر جناب ثقلین عباس گھلو صاحب، انہاں پڑھݨا ہے تے میں بالکل سمیٹ کے فقط مصرعے ہی پڑھݨ لڳا۔ سائیں منظور مصرعہ لکھے، قلم تروڑ ݙتا ہے۔ انہاں لکھا، تخلیق ہوندی رہی تے علی ولی ویکھدا رہیا، معراج ہوندی رہی تے علی ولی ٻولدا رہیا۔ سلامت مل کے حیدری۔ بڑی مہربانی جناب۔ ایویں نہیں، یک زباں ہو کے نعرہ حیدری۔ مصرعہ لکھے، تخلیق ہوندی رہی تے علی ولی ویکھدا رہیا، معراج ہوندی رہی تے علی ولی ٻولدا جدی ہک ہوندی رہی تے علی ولی۔ میݙو ݙیکھیں۔ آندے رہے نبی تے علی ولی بھیڄدا رہیا۔ آندے رہے نبی تے علی ولی بھیڄدا رہیا۔ اس ڳالھ نوں رسول خدا تے اللہ دے سوا اے کوئی وی نہیں سمجھیا۔ مہربانی جناب۔ بڑی مہربانی سائیں۔ نہیں، میں اس دے بعد ہک ہور قصیدہ پڑھ ݙیساں، مقرر نہیں۔ اڳلا شعر سݨو۔ اس توں نفیس مصرع۔ سائیں منظور لکھے، ہجرت دی رات بستر تے بھائی نوں سرور سما ݙتا، رب دے حوالے کر کے علی نوں تے آپ ٹر ڳیا۔ گزارش کیا کیتی ہے؟ ہجرت دی رات بستر تے بھائی نوں سرور سما ݙتا، رب دے حوالے۔ ہجرت دی رات بستر تے بھائی نوں سرور سما، میݙو ݙیکھیں، تے آپ ٹر ڳیا۔ قسم خدا دی مرشد میرے نوں ہر کوئی ہا ڄاݨدا۔ قسم خدا دی مرشد میرے نوں ہر کوئی ہا ڄاݨدا۔ ستا ہویا اے بستر تے کیڑھا ݙوہاں وچوں بھرا، اے کوئی وی نہیں سمجھیا۔ ہک قصیدہ ہور وی پڑھدے ہیں۔ نہ کہیں نال کوئی ضد ہے تے نہ کوئی مقابلہ ہے۔ اپݨے حصے دی چند لمحاں دی نوکری۔ کاغذ کی کشتیوں پہ سفر کر رہے ہیں لوگ، کل ان کے ڈوبنے کی خبر تک نہ آئے گی۔ جون ایلیا دا ہک شعر ہے، انہاں لکھے کہ لوگ کہتے ہیں، لوگ کہتے ہیں کہ قبر میں غم آئیں گے۔ وہ لکھدے، غم کیسے آئیں گے جب کہ علی کہتے ہیں کہ قبر میں ہم آئیں گے۔ اچھا، قصیدہ ہے، درجات بلند ہوون، مولوی جواد حسین دے، جریدہ صاحب، انہاں دا لکھا ہویا۔ اساں کوشش کیتی ہے بھئی تھوڑا جیہا اوندے وچ مائنر جیہی تبدیلی کروں تے اس کوں دوبارہ پڑھوں۔ انہاں دا لکھا ہویا قصیدہ ہے، بروز محشر، پل صراط۔ اے اس دی میں ہک لمحے دی تشریح سݨ گھنو۔ بروز محشر، پل صراط، نفسا نفسی دا عالم، تے لوگ جڑے کھڑے ہوسن۔ ہر بندے دی ایہا کوشش ہوسی بھئی اڄ کہیں ذریعے کوئی ایسا رنگ بݨے ہا، میں آپ پل کراس کراں۔ میں پل کراس کراں۔ اتھاں ہݨ کہیں ذاکر، مولوی، خطیب دی کیا جرات ہے جو ڳالھ کرے۔ اتھاں کوں 23 پارہ تے قرآن دی آیت آ ڳئی ہے۔ بھائی جان، بندے تاں جڑے کھڑے ہوسن، لیکن ہک آواز آوݨی ہے، انہیں روکو، ابھی کچھ سوال باقی ہیں۔ انہیں روکو، ابھی کچھ سوال باقی ہیں۔ ہر کہیں اپݨے رنگ دے وچ اے سوال لکھے۔ میں کجھ ݙینھ پہلے ہک اہل سنت عالم دین کوں سݨا، اسے موضوع تے ساݙے ملک دے بڑے مشہور عالم ہن تے انہاں دی 1 گھنٹے دی تقریر آئی۔ بھائی جان، میݙو ݙیکھسو، 1 گھنٹے دی اہل سنت عالم دین دی تقریر آئی۔ تے اپݨی تقریر دے وچ اوں آکھیا ہے کہ ڳالھ بھاویں کہیں کوں چنڳی لڳے تے بھاویں نہیں، اے جیڑھی 23 پارے دے وچ قرآن دی آیت آئی ہے نا، انہیں روکو، ابھی کچھ سوال باقی ہیں۔ اوں آکھیا اے سوال ہے ہی میݙے مرشد علی دی ولایت دا۔ حیدری۔ کہ ولایت آلی مہر تے او ٹوکاں نا، ہے یا کوئی نہیں؟ تے اوں آکھیا اس ٹائم بندے ہتھ ملیسن تے او آکھسن کہ جی او ٹوکن تاں کوئی نہیں۔ تے اوویں ویسے تساں ساݙیاں فائلاں چیک کر سڳدے ہو، جیڑھا صفحہ کھلیسو تہاکوں محسوس ہوسی پئے اڳوں اوور ٹائم we لڳے پئے۔ اچھا، او سݙ ہر کہیں لکھے، بڑے منفرد جیہے انداز دا قصیدہ ہے، لفظ ہی منفرد ہن۔ انہاں آکھیا بھئی او سݙ ہر کہیں لکھے، تے مولوی جواد لکھے بھئی اصل سݙ تہاکوں میں سݨوینداں بھئی او سݙ ہوسی کیجھا۔ حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اچ رہندے اللہ راضیاں کوں روکو۔ حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اچ رہندے اللہ راضیاں کوں روکو۔ حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اچ رہندے اچھا۔ راضیاں کوں روکو۔ اصول پچھو قاریاں تے قاضیاں کوں روکو۔ اصول پچھو قاریاں تے قاضیاں کوں روکو۔ عقیدہ ہووے باطل، ثواب کوئی نہیں۔ علی، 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 ولیاں دا ولی، علی دا کوئی جڳ تے جواب کوئی نہیں۔ علی، علی، علی۔ مہربانی جناب، اے بھائی انعام گھنو۔ تھوڑا جیہا مرشد زادہ، جے تساں نیاز ݙتی ہے، ہݨ شعر سمجھݨا ہے، بڑا لطیف شعر ہے۔ سئیݨ دے در دا دربان جناب سلیمان، انہاں دی قبر دا منظر لکھے۔ بی بی the نوکر قبر دے وچ، تے ملائکہ آئن سوال و جواب واسطے۔ کوئی لمبا چوڑا دعویٰ تاں ہے کوئی نہ، ݙو مصرعے میں پڑھنے تے اڄ آلی رات مصرعے تیکوں یاد رہسن۔ قبر دے وچ سئیݨ دا نوکر تے ملائکہ آئن سوال و جواب واسطے۔ تے جناب سلیمان جواب ݙتا ہے، میں کون ہاں سنڄاݨو، میکوں نہ ول اٹھا، بے وارثا نہ ڄاݨو، ݙاڈھا نہ ول الاہے۔ میں کون ہاں سنڄاݨو، میکوں نہ ول اٹھائے، بے وارثا نہ ڄاݨو، ݙاڈھا نہ ول الاہے۔ میݙے امام 12، 12 دا تابعدار ہاں۔ پھر پڑھو بھائی، میں کون ہاں سنڄاݨو، میکوں نہ ول اٹھائے، بے وارثا نہ ڄاݨو، ݙاڈھا نہ ول الاہے۔ میں کون میں تونسے پیا پڑھدا۔ میکوں نہ ول اٹھائے۔ چوتھی سطر دی قیمت منگساں۔ ݙاڈھا نہ ول الاہے۔ میݙے امام 12، 12 دا تابعدار ہاں، میݙے امام 12 دا تابعدار ہاں۔ 12 دے 12 سید، قصاب کوئی نہیں۔ تہاݙے ویہڑے وسدے رہن۔ 12 دے 12 سید، 12 دے 12 سید، قصاب کوئی نہیں۔ شاہ جی، اے منظر کہیں ݙٹھے؟ سردار ملائکہ جناب جبرائیل۔ تے جناب جبرائیل باقی فرشتاں کوں آکھے کہ انہاں کول نہ پچھو، میݙو آؤ، ایندا تعارف تہاکوں میں کرائناں جو اے ہے کون۔ اے پہلے مصرعے توں وݙا شعر ہے، توجہ کریسو۔ تاں سردار ملائکہ تعارف کرایا ہے، مخدومہ سیدہ دی ناقہ دا ہے مہاری، پنجاں دے پاک در تے ای زندگی گزاری۔ مخدومہ سیدہ دی ناقہ دا ہے مہاری، سݨسیں۔ پاک در تے ای زندگی گزاری۔ ݙٹھے میں لکھاں واری، ݙیندا ودا ٻہاری۔ مہربانی سائیں، بسم اللہ۔ پھر پڑھو بھائی، مخدومہ سیدہ دی ناقہ دا ہے مہاری، پنجاں دے پاک در تے ای زندگی گزاری۔ مخدومہ سیدہ دی ناقہ دا ہے مہاری، پنجاں دے پاک در تے ای زندگی گزاری۔ ݙٹھے میں لکھاں واری، ݙیندا ودے ٻہاری، ݙٹھے میں لکھاں واری، ݙیندا ودے ٻہاری۔ ای بندے دا بالکل حساب کوئی نہیں۔ علی، علی، علی۔ مخدومہ سیدہ دی ناقہ دا ہے مہاری، پنجاں دے پاک در تے ای زندگی گزاری۔ مخدومہ سیدہ دی ناقہ دا ہے مہاری، پنجاں دے پاک در تے ای زندگی گزاری۔ ݙٹھے میں لکھاں واری، ݙیندا ودے ٻہاری، ݙٹھے میں لکھاں واری، ݙیندا ودے ٻہاری۔ ای بندے دا بالکل حساب کوئی نہیں۔ علی، علی، علی۔ نعرہ ولایت، نعرہ ولایت، نعرہ حیدری۔ منکرین ولایت مقصرین تے لعنت۔ بس بھائی، ختم ہو ڳئی مجلس۔ جنہاں لوگاں کوں گھراں توں، اولاد توں، کائنات دے ہر ݙکھ توں بتول دیاں دھیاں دے درد پیارے۔ مصائب سݨو، میں سوچیندا کھڑاں بھئی ڳل کتھوں شروع کراں۔ بند وی نہیں پڑھدا، کیونکہ سال دی پہلی پہلی مجلس ہے۔ حکم ہے بانیان دی طرفوں، میݙے بھائیاں دا، میں اتھاں ہک ݙو ویݨ پڑھ کے چھوڑی وینداں۔ مسجد میں، مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو۔ تو تیاری کر۔ مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو، کوئی سوال کرنا سکھا دے بتول کو۔ کجھ ݙکھ ہن سیداں، تیݙا مہمان ہاں، جیڑھے سمیٹ کے میں تیݙی جھولی تک پہنچاوݨے۔ جئیں سیݨ دا میں مصائب پڑھݨے، جیڑھی رو رو کے آکھیا، بابا، بابا، تہاݙے بعد جتنیاں تکلیفاں میݙے اتاں آئین، بابا، اگر پہاڑاں تے آون ہا، او ریزہ ریزہ ہو ونڄن۔ اگر دناں تے آون ہا، راتیں تبدیل ہو ونڄن۔ بابا، تہاکوں کیڑھا کیڑھا ݙکھ ݙساں؟ اے کیوں اڄ تک قوم مٹیاں تے ٻہہ کے پئی روندی ہے؟ اے اڄ تک کیوں پھوڑیاں وچھیاں ہوئین؟ اگر سمجھ آ ونڄی، سمیٹ کے پہلا پہلا ݙکھ تیݙی جھولی تک پہنچینداں۔ بعد پیو دے ناں لٹیندے گھر بتول دا، چٹے دی گناہ جھلیندے در بتول دا۔ تساں سمجھ ڳئے ہو جو میں مصائب کتھوں شروع کیتا؟ بسم اللہ، بسم اللہ، جی بابا، ول پڑھنا۔ بعد پیو دے ناں لٹیندے گھر بتول دا، چٹے دی گناہ جھلیندے در بتول دا۔ ہائے بعد، اللہ واسطے میݙے ݙیکھے۔ چٹے دی گناہ جھلیندے وچ مدینے بی بی کوں رویندا نہ کوئی، خالی میݙی سیݨ کوں ولیندا نہ کوئی، ولیندا نہ کوئی۔ کل 18 سالاں وچ ضعیف ہو ڳئی بتول۔ تیݙے ویہڑے وسدے رہون، تیݙیاں دھیاں دے۔ اچھا، بسم اللہ سیدزادہ ول پڑھے نا۔ بعد پیو دے نال چٹے دی گناہ جھلیندے در بتول دا ہے۔ خیر بھائی، خیر بھائی، میں فقط دربار دے کجھ واقعات ہی پڑھنے۔ سیݨ خالی ول آئی اے، تونسہ دے عزادارو، تے ذاکر تے اتنا ہی پڑھدن کہ جݙاں بی بی خالی ولی اپݨی حویلی اچ آ ٻیٹھی ہے تاں سکیاں دھیاں ہی ماء کوں نہیں سنڄاتا۔ کیونکہ رواوݨ مقصد ہے، دل ݙکھاوݨ مقصد نہیں۔ میں مزید پردے دے نال گزرداں۔ بی بی سامݨے آ ٻیٹھی ہے تے وݙی دھی ݙٹھی ہے ماء دی حالت۔ ایویں ہتھ جوڑ کے پچھس، اماں، اماں ڳئی تاں پیو دے منبر دے سامݨے آویں۔ اماں گھنٹے تاں تھوڑے گزرن، اماں اے تہاݙی حالت کیویں بݨ ڳئی ہے؟ میݙی سیݨ دھی کوں حال ݙتے، بابے دے منبر اڳوں میں جھݨکاں جھل لئیاں۔ حق منگݨ ڳئی ہمی میں خالی ول۔ صدقے، صدقے۔ خیر بھائی۔ بسم اللہ، بس میں کجھ ویݨ ہی پڑھݨے۔ جی بابا، اچھا، بسم اللہ ول پڑھے نا۔ بابے دے منبر اڳوں میں جھݨکاں، حق منگݨ ڳئی ہمی میں خالی ول آیاں۔ ہائے۔ ٹھہر، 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 ٹھہر۔ بابا جی، میں مکمل پڑھداں۔ میں مکمل پڑھداں ہک نثر دا، سارے سرائیکی بیلٹ دا انمول ذاکر ہے، جنہاں میݙے بعد پڑھݨے۔ نثر دے ذاکر تہاکوں کجھ روایتاں سݨویندن۔ اڄ وچوں ہک روایت ڈھال کے تے میں تہاکوں مصرعے اچ پیا سݨوینداں۔ بی بی خالی ول آئی ہے۔ اڳوں دھیاں پچھے، اماں، اماں ایں واسطے روندی جو حق نہیں ملا؟ بی بی آہدی، عالیہ، ڈھیر سارے درد ہن جیڑھے تیݙی ماں کوں کھا ڳئے۔ میں ویندی ہم، میݙا بابا میݙی تعظیم واسطے اٹھدا ہئی۔ زینب، تیکوں کیڑھا کیڑھا حال ݙیواں، اڄ میکوں ڈھیر دیر کھڑایا نے۔ اماں، میکوں دربار دا حال ݙیو۔ بی بی آہدی ہے، اڄ جو میں ڳئی ہاں تے میں ݙٹھا 300 کرسیاں تے لوگ بیٹھے رہ ڳئے اور میں کھڑی رہی، او ݙیہدے رہ ڳئے۔ ہائے یار، اس توں وݙا مصائب کیا بݨے؟ ہائے یار۔ بسم اللہ، بسم اللہ، تیݙا بوسہ قبول ہووے حسین۔ حال تے 300 کرسیاں تے لوگ اور میں کھڑی رہی، او ݙیہدے رہ ڳئے۔ ہائے۔ سیدزادہ اجازت ہے، ہک روایت آکھی ہے۔ اور میں کھڑی رہی، او ݙیہدے رہ ڳئے۔ نہیں میراث نبیاں دی اکھیندے رہ ڳئے۔ کھس کے میں توں سند او پڑھیندے رہ ڳئے۔ خیر بھائی، دو تے دو ویݨ، بس ممبر چھوڑی وینداں، میں اسے انداز دے ذاکر۔ اچھا، بسم اللہ، ول پڑھی نا، 300 کرسیاں تے لوگ اور میں کھڑی رہی، او ݙیہدے رہ ڳئے۔ کھڑ بھائی، کھڑ، کھڑ، کھڑ۔ ہک لمحہ بابا حوصلہ کرائے۔ تساں لفظاں دی ذاکری سݨدے ہو۔ بی بی خالی ول آئی ہے۔ تے جݙاں اپݨی حویلی پہنچی ہے، میݙی حسین سݙ ماریا، عالیہ۔ جی اماں، میکوں اے ݙسا، حسن کن ڳئے؟ اماں، جئیں ٹائم the خالی ولے، حسن سامݨے ٻیٹھا روندے۔ بی بی آہدی ہے، میݙے پتر کوں سݙ، میں پتر دی پیشانی چمݨی ہے۔ روایات وچ ملدا ہے کئی وار، میں نہ سمجھے۔ میݙی حسین پتر دی پیشانی چمی۔ اڳوں دھیاں سوال کیتے، اماں، اماں ولی تاں پیو دے ممبر دے اڳوں سامݨے، اماں خالی ولی۔ اماں میکوں اے ݙسا، پتر دی پیشانی کیوں چمدی ہیں؟ میݙی حسین جواب ݙتا ہے، حسن دے جنازے تے میں تیر ݙیکھ آئی آں، اس دا کربلا دے وچ شبیر ݙیکھ۔ ٹھہر، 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 ٹھہر۔ میں ممبر چھوڑی۔ جی بابا۔ بسم اللہ، حسین حال ݙتے، حسن دے جنازے تے میں تیر۔ ممبر میں چھوڑی وینداں، توں ہک منزل ودھا۔ ختم ہو ڳئی مجلس۔ میݙی حسین سݙ مارے، عالیہ، میکوں اے ݙسا، میݙا شبیر کن ڳئے؟ اماں، پتر روندا ٻیٹھا ہئی۔ میݙی حسین فرمائے، شبیر کوں سݙ، میں اوندا ڳل چمݨے۔ میݙی حسین پتر دا ڳل چمے۔ وت کئی وار دھی دا سر چمے۔ دھیاں سوال کیتے، اماں، اماں میکوں اے ݙسا، میݙا سر کیوں چمدے ہو؟ حسین دا ڳل کیوں